جو چئي پيو ته اسان جي ڪراڙي ڪتي تان ڪري پئي آهي، پتي جو آپريشن ٿيندس. ڪري الائي ڪهڙي قسم جا دوست آهن، سو رپيو ڏئي هاڻي اهو چئي سو رپيو مون کي ڏي. پر چانهه پيتي سين هوٽل تي. چاچي چانهه پيتي، سو رپيا ڪنهن کي لاء ڪرائي، هيترا هيترا ٿي ته هاڻي هن ڪري ڪونه سگهنداسين. مون کي ڀئي اڌو ڪر ڏي، ڪيائين نه ڪتو ڪتو توکي خبر نه آ مان يار وڏو پوري ڪتو آهيان. پوري جوان ٿي. ڪونه. اري دوست ڇا چوندا سو رپئي جي ڪري. سو رپئي جي ڪري مان وڙهي به سگهان ٿو. سوا جي ڪري وڙهندي اڙي دوستيون. مان چپ هڻندومانس ڇا جون دوستيون مون کي بابا هي ڏسو سوا جي ڪري دوستي ختم ٿو ڪري سائين ڏس سوا جي ڪري. سائين ڏسو نه توهان فيصلو ڪيو مون کي پنهنجا سو رپيا ڏي نه ماڻهو نوڪر وٽ نه پنهنجا ڏي نه هيڏي بي حيائي چڱي ناهي باقي موت کي ٻيو نالو منجو آ ايئن هي هونئن هي ٺوڪي ڪڍ. اڙي بابا ته چانهه پيتي ته سو رپيو ته چانهه ۾ اچي ويو نه. ڇو چانهه ۾ اچي ويو چانهه پيتيون نوڪر مانجا ڇو ڀاء. يار اهو ته ڪري ظلم ٿو ڀلا مان هاڻي ڇا ڪيان هي ته ماڻهن کان وٺي توکي ڏيان ڇا مان. ماڻهن کان وٺي ڪنهن کان وٺي. بيهو بيهو بيهو. ڏي منهنجا ڏوڪڙ ڏي. ڏوڪڙ ڏي. ها ڏوڪڙ ڏي. هل ٻڌاء ڳالهه ٻڌ ڪونهي سو رپيا ڏيندومانء هي سڄي سنگت ٻڌئي ٿي پر ڏيندومانء مان حساب ڪتاب سان ائين نه ڏيندومانء. حساب ڏي پوء وري ڪتاب به ڏجان. بابا ڳالهه سڌي ٿي حساب ابا چاچا حساب ڪتاب سان ڏيونس نه ها سنگت. گهڻا ٿي ٻڏي؟ سئو. سئو؟ ها. سئو کان ٿيندو آ مون کي ڀئو، باقي بچئي 90. 90 کپني ته هاڻي جو هاڻي ٿو ڏيان. ڇو ڀاء سئو کان ڀول گهڻي، سئو ڪو جن آ ڇا؟ ڳالهائيندو ڪو مون کي پڇ مان اڙي ڦيرائي. اڙي بابا مان ڇا ڪيان منهنجا بابا وڌيڪ تنهنجي مرضي نه. اهو 90 ڏي. گهڻا ٿيا؟ 90. 90 ٿيئي نو ٽڪر، باقي بچئي 80. 80 کپني ته هاڻي جو هاڻي ٿو ڏيان. چئجو ايئن 90 نو ٽڪر ڪيئن ٿي ڏي ڀاء. بابا هاڻي مان ڇا ڪيان حساب سان آهي نه 90 نو ٽڪر ٿي ويا باقي بچي 80. اي ايڏو سارو مون سان ظلم ڪندو ته هتان هاڻي هه هه پيا ڪيو. بابا مان پرايو حق نه کائيندو آهيان ڏيندو مان حساب ڪتاب سان. راضي حق ڪونه. هاڻي 80 کپندي ته ڏيانء نه ته تنهنجي اها مرضي مان وڃانء ٿو. هلو 80 ڏي. گهڻا بچا؟ 80. 80 وئي ڪسي. جو ڀاء صابڻ آ. باقي بچئي 70 هاڻي کپندي ته ڏيانء. ها برف جو ٽڪرو آ نه گسي. بابا ڏس نه اها ان جي مرضي آ نه 80 وئي گسي. هاڻي مان ان کي ڇا ٿو ڪري سگهان گسن ٿا ته. الله ري مان تڪليف ۾ آ منهنجا مولا. چيندو 80 گسي وئي ڪيئن 80 گسندي. او لالا او لالا. اڙي بابا ڪوني جوان ٿي جوان هاڻي گسي ويا ته مان انهن کي بابا ڇا ڪيان. 70 بچئي، 70 ٿي وئي قطر، باقي بچئي 60، 60 کپندي ته هاڻي جو هاڻي ٿو ڄائي. گدر گدر مان ڪيان وري تون مون کي ڏيکاري ٻڪريون ڌاريون نه پٽ. بابا هاڻي وڌيڪ تنهنجي مرضي، قطر قطر ٿي وئي 70، مان هن کي ڇا ٿو ڪيان بابا. الله سائين هن کي ماري ڇڏ منهنجي اجازت اٿئي. مان ڪهڙو ڏوهه ڪيو. اڙي ڏوهه جي ڪي بابا هاڻي قطر ٿي وئي ته مان هن کي ڇا ٿو ڪري سگهان سو. باقي بچئي 60، 60 کپئي ته هاڻي جوڙي ڏيانء. گهڻا؟ 60 کي لڳي لٺ، باقي بچئي 50، 50 کپئي ته هاڻي جوڙي ڏيانء. الله ڪندو پڇن جي بيماري ٿيندي، اکيون نه کلندئي. ها تاڙيون وڄاء تاڙيون، ڏوڪڙ نه وٺي باقي تاڙيون وڄاء تاڙيون. اسان لاء هتي اچڻ لڳو تاڙيون وڄاء تاڙيون. بابا حساب ڪتاب جا پاڻ پڪايو ڏينداسين حساب سان. ادا حساب سان ٿو ڏي. وڏو تون حساب ۽ وڏو تون ڏي ٿو پر مان بي حيا کان وٺان ڪونه ٿو. هاڻي وڌيڪ تنهنجي مرضي. گهڻا بچا؟ هاڻي بچئي 50. 50 ڏي. گهڻا؟ 50. 50 کڻي آ سامهون وارا کنجا. باقي بچئي 40، 40 کپي ته هاڻي جو هاڻي ٿو ڏيان. شابس هو ڀائو اچي اچي منهنجو 50 ڪيو اٿو. ڪهڙا توهان جا 50 منهنجي ۾ وار لڳل آ منهنجا کڻي ويو ابا. او لالا او لالا. هاڻي مان ڇا ڪيان بابا هاڻي پئسا مان ڇا ڪيان. ڀائي گهڻا بچا؟ گهڻا بچا؟ 50 ويئي باقي بچئي 40. 40 بچا؟ ها گهڻا بچئي؟ بابا اهو ڇڏ ماڻهو مون کي انعام ٿا ڏين تون ان ۾ ڇو ٿو ڏسين؟ پوء انعام مون کي ڏي ته به هن جو تنهنجو ڪم آ ڏسڻ تنهنجو ڪهڙو ڪم بابا منهنجي انعام سان. مون کي به ڏي نه مان ڪهڙو ناراض ٿو ٿيان. ناراض گهڻا بچئي؟ 40. 40 کپنئي هاڻي جو هاڻي ٿو ڏيان. 40 ڏي. نه ڀاء هن کان الڳ وٺندس. 40 بچئي ۽ ڳالهه ٿي سائين سڌي. هڪڙي تاڙي وڄائي نه مرشد سائين ڏنو آ سائين هي دعا سمجهي توهان جو رکون ٿا الله سائين توهان کي خوش رکندو. ها. بابا هاڻي 40 بچني وڌيڪ ڳالهه ڪر ڊيگهه نه ڪر مان ٽيم ڪونهي ڪو مون کي وڃڻو آ ڪري. ها وڃڻو اٿئي توکي وڃڻو آ. الله ڪندو جهنگ جي خيال کان هليو ويندين. اتي پوڙهي نڪرندئي ڪنهن کي ڏسي به نه سگهندين. تڏهن مون کي تڪليف آ پر ڏسان ڪيئن. بابا هاڻي 40 هاڻي ڳالهه کپن ئي وڄائي. يار خوني ڳالهه ٻڌئي چاليهن ۾ پيو مائتار. توهان جي گهر نٿو پئي؟ مان ڇا ڪيان باقي بچئي 30 30 خبري هاڻي جو هاڻي ٿو ڄائين مان ڪنهن کان وٺان ٿو اٿاريان مان. ڪوچي وٺو ڪوچي وٺ بيگ ڪتي جا پڇ. اڙي ماڻهن سان ڇو ٿو وڙهين بابا حساب ڪتاب آ نه. هي بندوق کڻي ٿو اچي. بابا هاڻي 30 بچن ايندا وڌيڪ تنهنجي مرضي ڊيگهه نه ڪر. منهنجي 70 وئي ڙي ابا. منهنجي 70 وئي تنهنجي ڪراڙي وئي ڊائلي بڪري. ڀائي گهڻا ويا؟ باقي بچن ايندا 30. ها اهي جي 30. گهڻا؟ 30. هاڻي ڳالهه ٻڌ خوني. 10 توکان ڇڏايان ٿو. ها 10. اهڙو مان معنيٰ اهو جيڪو اهو اهو جيڪو آ پنهنجو اهو توهان جو دور ٻڌو آ جو اهو اهو ڇڏايان. بابا هاڻي ڳالهه ٿورو ٻڌ نه. 10 توکان ڇڏايم. 10 توکي نه ڏيندم. باقي گهڻا بچا؟ اڙي لعنت ٿي نه پيرن ۾. اڙي ڏهين روپين جي ڪري دوستي ٿو وڃائين نڀاڳا. ڏهين جي ڪري. هي ماڻهو ڇا چوندا اداڪار کان تون گڏ آهيان. ڏهين جي ڪري دوستي. ڇا ڏهين روپين جي حيثيت آهي يار. توهان جو واقعي 10 توهان جو جڏهن سئو وڃي پوء خبر پوندو. هيترو هيترو آ سو به ڳاڙهو. سئو سئو. اڙي روئين ڇو ٿو؟ منهنجو سئو ويو ڙي منهنجا ابا. اڙي روئين ڇو ٿو؟ روئان نه باقي ڇا هتي منهنجي شادي ٿي ٿئي. خوني ڳالهه ٻڌ يار آ ماڻهو ڀلو آ پر بابا توکي قرض وٺڻ نه آيو. وٺڻ نه ٿو اچي. اڙي ائين وٺبو آ قرض هي دور آهي قرض جو. ڪيئن وٺبو آ؟ هاڻي ڳالهه ٻڌ تون جيڪو آ سو خوني هاڻي ناهي تون هاڻي آ مجو هاڻي مان ٿي ويم خوني. نه نه تنهنجو ۽ منهنجي سامان ۾ فرق آ. بابا هاڻي ڇا ٿئي تون مجو مان ٿيم خوني. مان منا چان موت جو ٻيو نالو کجو آ. ڇا آهي؟ مجو آ. ڇا آهي؟ موت جو ٻيو نالو مجو آ. هاڻي تون چئي جي ڳالهه اسان وڏا خوني ماڻهو چئو. اسان وڏا خوني ماڻهو ادر ڪتر ڪتر ڪتو سا ها. چاچا منهنجو پٽ ٿو لڳي. اسان وڏا خوني ماڻهو. اڃا تون مچو ٿي ڏيکار. ٿي ويس. ٿي ويو. هاڻي ڳالهه ٻڌو. هاڻي قرض خوني ماڻهوء جو مجو ڏي. مجو ڏي معنيٰ مان توکان وٺڻ ٿو چاهيان. مان توکان وٺندم نه هاڻي. هاڻي مان خوني ٿي ويم نه. تون مجو آ. اڇا مان خوني معنيٰ مان مجو ٿي ويس. هاڻي تون مجو. تون خوني ٿي وئين. اڙي واه اڙي واه. هاڻي سمجهئي؟ هاڻي اهو پنهنجو اڙي مجو. هڪڙو منٽ بابا ٿورو عزت ڪر مجو آ. مشڪرا مشڪرا اسان جي ڳاٽي ۾ نه لڳن. هل پوء پوء هل. ها سائين اچان ٿو هاڻي. پر اجازت وٺ. اجازت وٺ ته گهر ۾ ڪير آهي يا ڪونهي. هلو هلو مجو. اڙي. او ڳالهه ٻڌ اندر اچ. نه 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 اچ مان تڙ ٿو ڪيان. اڙي ٿورو ڪم اٿئي خون او مجو. دس ٻه منٽ. دس اچ. بارش ٿي آ. او مجو. اوئي. اچ هاڻي. ترس مان ڪورو هٿ ۾ رکان. اي هن مٿان اڙجي آ. آيو آ آيو آ. اچ. السلام عليڪم. خدا حافظ. اڙي ري مجو. ايتري ڊيگهه نه ڪر مون سان. اڙي جيڪو 100 روپيا ڏنو مان هن ڪر 100 ڏي. اڙي موت جو ٻيو به نالو مجو آ. مجو توکي گولي هلائڻي ته هلا. هي سينو تنهنجي لاء حاضر آ. سينو تنهنجي لاء حاضر آ. موت پر اڙي 100 ڏي 100 چوائين ٿو. مان اهڙو ٺونشو هتان هڻندوسانء مولا ٿو ڄاڻي. جي بچي وئين ته توکي به ڪونه ڇڏيندس. 100 نه ڏيندو تون مون کي. نه ڏيندم. نه ڏيندم. اڙي پر اڙي. 100 ڏيان ٿو. اوبا اوبا هي وٺ. هيڏي ڪر 100 ڏي. اڙي مون کي ڪهڙي خبر اچڻ لاء جوتا نمونو ٿو ڪري. 100 نه ڏيندين. نه اهو ڪهڙو چڪر آ اچڻ سان نه پڇي نه پڇي عزت. اڙي ته هي دور ڪو عزت جو آ قرض ائين وٺبو آ سمجهئي. مرشد دعا ڪر اڄ دعا ڪر ترس ڪو وڏو ڪنهن ڀوت آهي کڄ نه ڪونهي هاڻي تون تون ئي ماما. ها مان ساڳو ئي مجو آهيان تون ساڳو ئي خوني آهين. مان ساڳو خوني مانا. ساڳو مجو ئي. ها. ۽ ٻڌ اها جيڪيٽ پر سان حرڪت نه ڪر ته ڏيڻي پتي همراهه. ها ها. اري هي منهنجي هاڻي وتي آ. هاڻي منا مان ته وڏو ڪرڻ. ها. اري مجو تو ڪر ڪر. تو ڪر ڪر. ڇا؟ تو ڪر ڪر ڏسو ڇا؟ ڪهڙا؟ جيڪي چل نه ڪر تو ئي. وٺ بابا بس هوڪو ٻڌو جو. نه دس نه بچن با هن مٿان. نه بابا ڇا جواب تون قرض گهري ڏنو آهي نه. نه يار هي تو نه بابا تو قرض گهري ڏنو آهي نه مان. توهان به نه ٿا بچن. اتي سدا مان جيڪي پاتل کاڌا اهي آيا رهيا. اري ظاهر هيڏو سيکاريو مان ته ظاهر آ پاتل آيا ويا. نه نه ڏس مان توکي ٻه چنبا هڻان. بابا تو قرض گهريو قرض ڏنو مائي نه. عزت ٿي پئي آهي اندر خوني ماڻهو مچڙا آهن. سائين ائين ٿيندو ئي نه پاڻ هوشيار ماڻهو قرض سائين گهري ئي ڏنا مائي. هاڻي وڌيڪ ڊيگهه نه ڪر سو به ڏئي نه ۽ لو وڃ پري ٿي. بي ڀرپور تاڙي وڄائي ڀرپور تاڙي وڄائي ڏاڍا کيڏڻا ماڻهو الله سائين توهان کي خوش رکي الله سائين توهان کي آباد.